ترى عيب جوار ما ونزل من بس فتشه فتشه والله وان بهدل يا اخي. فتشه فتشه فتشه. دقيقة. ماشي ماشي ماشي. ايه بافيريان شواي خدي سلسلة بابي. زاروك شواي. والله الحمد لله باش خدي مش حالي ديلو خدي باش. شغل شواي. ما شغل شواي ما اما مسخرة. الحمد لله مجبور لو ما تشوف. الحمد لله الحمد لله وشي باش. كانت تشوف اخوي. نا والله تصار. بله بله. يا بس نهات متبجر. شاي كيف اخون بينا. دمعة بها. خلاص. كلك عجب. هلا. والله يقولوا جو خوش ها جو باراني. ساعت سكن بيج دق 4 كن بيج دق سكن بيج. بابا اسمه سر غازي ابو جائز. ساعت خوش بابا يا ده كلام بكروني مش قارن كيف بيشتغل والله مبريات تكري. والله ما بريات. شو وضع الشباب هايلو؟ وده كيف كيف الشباب هاي؟ تقعدوهن الجوار كيف والقلمات جاد؟ اره هم حرودرن. حرود خسرن كذبا وازرود وعزوان كذا حرود بحت كذا. ان شاء الله تو تخسرينه. بريد دمج يا حقي وادي. والله تحقي وادي يقولوا هو برزلي. اره يا اره يا خدينا ايه باخ باخ باخ. تحكي كنت واقف عشان تاكي. يا اسراب مال نكتب ونبغات ناز وغات مباته. خراب يا. ماستي قسوة من زي كذا بابا قسوة خبخم وما سيبكم والله العظيم يا اوه علينا. انا اختي با تلفونايش خويا وكاوا خير يا اخي وتشمت خوازن يا. الو ابن عمي اهلين شيرو كنا شيرو ترى يا اخي اخطبوط اخطبوط ترى اشكر شيرو نازدك كاج دمو شيرو وحود مود برده يا اخي. دار اشتو شيرو نبغى دار لا لا والله لو اخطبوط مركب بسيكو لو ورا بارا مياو كاناني مياو والله ما نزان از جاب كيدل والله ما اصحابنا يا اخوان كا خسانه ها هلو قد يا اخوان ما اصحابتي يا اخوان خلكي دنيا شاش فهم فيها عمروه متبش بيدات كي هناك صوت عتوش خو احمد ولود خو اوه قاعد سبيك انت عندك كده خلكي اصلا بنانا يا اخوان اصلا ما بالعاده اساسا تشيبيا شو ما خسار اها هذه هيلا نعلت الوهاتا كي وجده فاتا تبع اخوها تاخذ جنينا برد زاي والله انا وقتي وقفت عشان يا وما ماستي ما حرمان يا استغفر الله العظيم تبقي اهلي وتربيه لكن يا والله ما تشبيه تربيه والتربيه سزن سزلر تربيه براش اتش والله العظيم يا والنبي الشرنيه تبقي مدرسه اخوندي. Ne'let li we hat و ماسê me ev saetek ez wê ditepixînim çê dikim. Wel me herimandiya ka ya ya wella. Hey bênamus no ya ma nizan wala xwediyê dikanan ya û nalim nîv saetê çavê xwe nerm bikin ya ew. Derazê kezeban derazê wala te zbehdilandim yex wala ne wek te quban Erê mama bê hebî derazê kezeban de zê quban bim ha de hebîbî de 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 de. Hela ez ê tirba kalkê zarê ev sê saet ez pêvenim. Zorê hêj dixewre bi çiya çixwe lê zê ne'letê eyna. Hela zarê. Yo, yo. Küçük iş korbiniciz. Hatta şey mi sereyim. Komün saati derketine o govami benim o bende o masar fravini lo bu aşa o minnetin wa kun. Tu nizam bi çi bi serê me ma va bê xwedî zaroka taşak awil avêtin ber bigê min. İza te Ezîz nedî. Ezîz xwe avêt mala cîrana. Ê min pêlê kirê û me hiş binigê min taşak ta. Aziz tafsoneke taşak meri meri. Kî tirsoneke? Ez tirsonekim welew ew her baş diket mala cîrana diporne kuro. Nerêya dîwasê xwe di. Kayca kijwe tırsiya ki nem tırsiya. A tirsiya la wa tirsiya xweza cawastê xwe diket mala cîrana. Aziz Aziz tanas kim Aziz. Ne ne xweşkûna eskerê. Allahu Ekber. Hey la ne'le li wiha la Xwedê ji wer nehêr la dibê dîsa herim destmêj bikirim vê sermahanî. Çima qey ne bezmêj bû. Ya ne destmêj bû. Ê deng nat be. Me ne dengê taşê xurttir bû. Ha. Rab rab. Rab destmêj bikin rab rab.